أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن بۇ تەپسىرنىڭ ئۆزىدىن مائىدە سۈرىسى 14-ئايەتكە كېلىپ توختاپ قېلىپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن الذين قالوا إنا نصارى أخذنا ميثاقهم فنسوا حظا مما ذكروا به فأغرينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة وسوف ينبئهم الله بما كانوا يصنعون. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب ويعفو عن كثير. قد جاءكم من الله نور وكتاب مبين. يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه، ويخرجهم من الظلمات إلى النور بإذنه ويهديهم إلى صراط مستقيم. لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم. قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه، أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا. ولله ملك السماوات والأرض وما بينهما يخلق ما يشاء والله على كل شيء قدير. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ ئۇيغۇرچە قىسقىچە تەرجىمىسى. بىز ناسارامىز دېگەنلەردىنمۇ ئاللاھنى بىر دەپ تونۇشقا ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتىشقا مەھكەم ئەھدە ئالدۇق. ئۇلار ئىنجىلدا ئۆزلىرىگە قىلىنغان نەسىھەتنىڭ بىر قىسمىنى ئۇنتۇدى. بۇنىڭ جازاسى ئۈچۈن ئۇلارنىڭ ئارىسىغا قىيامەتكىچە ئاداۋەت ۋە دۈشمەنلىك سالدۇق. شۇ چاغدا ئاللاھ ئۇلارغا قىلمىشلىرىنى ئېيتىپ بېرىدۇ. يەنى ئۇلار ئۆزلىرىنىڭ قەبىھ ئەمەللىرىنىڭ جازاسىنى تارتىدۇ. ئى ئەھلى كىتاب، يەنى يەھۇدىيلار ۋە ناسارالار، سىلەرگە، سىلەر كىتابتا، ئىنجىلدا ۋە تەۋراتتا يوشۇرغان نۇرغۇن نەرسىلەرنى بايان قىلىپ بېرىدىغان ۋە يوشۇرۇن نەرسىلەردىن نۇرغۇننى كۆچۈرىدىغان، ئاشكارىلاپ سىلەرنى پاش قىلمايدىغان رەسۇلىمىز كەلدى. سىلەرگە ئاللاھ تەرىپىدىن نۇر، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام ۋە روشەن كىتاب، يەنى قۇرئان كەلدى. ئاللاھ شۇ كىتاب، يەنى قۇرئان ئارقىلىق رازىلىقىنى تىلىگەنلەرنى سالامەتلىك يوللىرى، ئاللاھنىڭ شەرىئىتى ۋە ئۇنىڭ ئەھكاملىرىغا يېتەكلەيدۇ. ئىرادىسى بويىچە ئۇلارنى كۇپرى قاراڭغۇلۇقىدىن ئىماننىڭ توغرىغا چىقىرىدۇ ۋە ئۇلارنى توغرا يولغا ھىدايەت قىلىدۇ. مەريەم ئوغلى مەسىھ، يەنى ئىسا ئاللاھتۇر دېگەن كىشىلەر، يەنى ناسارالارنىڭ بىر پىرقىسى ھەقىقەتەن كاپىر بولدى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئەگەر ئاللاھ مەريەم ئوغلى مەسىھنى، مەسىھنىڭ ئانىسىنى، يەنى مەريەمنى ۋە يەر يۈزىدىكى بارلىق كىشىلەرنى ھالاك قىلىشنى ئىرادە قىلسا، ئاللاھنىڭ ئىرادىسىدىن بىرەر نەرسىنى توسۇشقا كىم قادىر بولالايدۇ؟ ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ۋە ئۇلارنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنىڭ پادىشاھلىقى ئاللاھقا خاستۇر. ئاللاھ خالىغىنىنى خەلق ئېتىدۇ. ئاللاھ ھەر نەرسىگە قادىردۇر. خوش. ومن الذين قالوا إنا نصارى وأخذنا على الذين ادعوا أنهم أتباع المسيح عيسى عليه السلام وليسوا كذلك العهد المؤكد الذي أخذناه على بني إسرائيل بأن يتابعوا رسولهم وينصروه ويؤازروه فبدلوا دينهم وتركوا نصيبا مما ذكروا به فلم يعملوا به كما صنع اليهود فألقينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة وسوف ينبئهم الله بما كانوا يصنعون يوم الحساب وسيعاقبهم على صنيعهم. بىز ئۆزلىرىنى ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئەگەشكۈچىلىرىمىز دەپ ئىددىئا قىلغانلاردىن، ئەمەلىيەتتە ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئەگەشكۈچىلىرى ئەمەس بولمىسا ئۇلار. شۇ ئىددىئا قىلغان بۇ قۇرۇق دەۋا قىلغانلاردىنچۇ پۇختا ئەھدى پەيمان، ئەھدى مىساق ئالدۇق. نېمە دەپ؟ ئۇلار ئۆزلىرىنىڭ پەيغەمبەرلىرىگە ئەگىشىشكە ئەھدى پەيمان ئالدۇق، ۋەدە ئالدۇق ۋە ئۇلارغا ياردەم بېرىشكە. ويؤازروه، بۇمۇ يؤازرو، مەسىلەن، يعاون ويؤيد دېگەندەك مەنىدە. آزر يؤازر، ساعد يساعد، أيد يؤيد مەنىدە. بۇمۇ ياردەم قىلغان. ۋە ئۇلارغىچۇ ئۆزى ئۇ پەيغەمبەرلەرگە ياردەم قىلىشقا، ياردەم قىلىش ئۇلارنىڭ بىر ئىشىنى قىلىپ بەر دېگەنلىك گەپ ئەمەس، ئاۋامىر ناۋاھىيلىرىغا بويسۇنۇپ ۋە ئۇنىڭدىن چەكلىنىشكە بۇيرۇغاندا چەكلىنىش، مۇشۇنىڭ بىلەن ئەگىشىشكە ئەھدى پەيمان ئالدۇق. ئۇلار ئۆزلىرىنىڭ دىنىنى ئۆزگەرتتى، يۆتكىۋەتتى. بۇيرۇلغان نەرسىلەردىن باشقا بىر نەرسىگە ئادىشىپ كەتتى. ئۇلار تىلغا ئېلىنغان، زىكىر قىلىنغان نەرسىنىڭ ئۆزىدىن ئىبارەت كىشىلىك نېسىۋىسىنى تەرك ئەتتى. ئۇلار، دېمەك، ئۇ نەرسىگىچۇ ئەمەل قىلمىدى. ئۆزىنىڭ ئەھدى پەيمانلىرىغا، ئەھدى مۇئەككەدكىچۇ ئەمەل قىلمىدى. قانداقكى يەھۇدىيلارمۇ شۇنداق قىلغاندەك، بۇ ناسارالارمۇ، يەنى بىز ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئەگەشكۈچىلىرى دېگەن بۇ دەۋاگەرلەرمۇ قانداق قىلمىدى؟ ئۇ ئىسا ئەلەيھىسسالامغا نازىل قىلىنغان بۇ كىتابقا، بۇ ئىنجىلغا ئەمەل قىلمىدى. بىز شۇ سەۋەبلىك بۇ ناسارالار بىلەن يەھۇدىيلار ئارىسىدا قىيامەتكىچىلىك پېتىشالمايدىغان دۈشمەنلىك، بىر-بىرسىنى يامان كۆرىدىغان بۇ ئەھۋاللارنى تاشلىدۇق. ئاللا ئۇلارنىڭكى قىلمىشىدىن ھېساب-نىساب كۈنلەردە بىر-بىرلەپ خەۋەر بېرىدۇ. ۋە ئاللا ئۇلارنىڭ بۇ قىلغىنىغا قارىتا جازاغا تارتىدۇ ئۇلارنى. يا أهل الكتاب من اليهود والنصارى قد جاءكم رسولنا محمد صلى الله عليه وسلم يبين لكم كثيرا مما كنتم تخفونه عن الناس مما في التوراة والإنجيل ويترك بيان ما لا تقتضيه الحكمة، قد جاءكم من الله نور وكتاب مبين، وهو القرآن الكريم. ئەي يەھۇد ناسارالاردىن بولغان ئەھلى كىتابلار، سىلەرگە بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى. بۇ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سىلەرگە نۇرغۇن نەرسىلەرنىچۇ، سىلەر ئىنسانلاردىن يوشۇرۇپ كېلىۋاتقان كۆپ نەرسىلەرنى بايان قىلىپ بېرىدۇ. تەۋرات ۋە ئىنجىلدىكى. ئەمما ھېكمىتى ئىلاھىيە تەلەپ قىلمايدىغان نەرسىنى بايان قىلىشنى تەرك ئېتىدۇ. ئۇنىڭدا ھېچقانداق ھېكمەتسىز بىر نەرسىنى دەپ ئولتۇرمايدۇ. ھەممىسى پايدىلىق نەرسىلەرنى تەۋرات ۋە ئىنجىلدىكى سىلەر ئىنسانلاردىن يوشۇرۇپ قالغان نەرسىنى بايان قىلىدۇ. چوقۇم كەلدى سىلەرگە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادىن نۇر ۋە روشەن كىتاب. قۇرئانى كەرىمدىن ئىبارەت نۇر ۋە روشەن كىتاب كەلدى، دەيدۇ. يهدي الله بهذا الكتاب المبين من اتبع رضا الله تعالى طرق الأمن والسلامة، ويخرجهم بإذنه من ظلمات الكفر إلى نور الإيمان، ويوفقهم إلى دينه القويم. ئاللا مۇشۇ قۇرئانى كەرىمدىن ئىبارەت روشەن كىتاب بىلەن ئاللا تائالانىڭكى رازىلىقىغا ئەگەشكەن كىشىنىڭ ئۆزىنىچۇ ھەقىقىي ئەمن ۋە ئامان ۋە سالامەت تىنچلىق يولىغا باشلاپ قويىدۇ. ئۇلارنى ئۆز ئىزنى بىلەن كۈپۈرنىڭكى، يەنى زالالەتنىڭ قاراڭغۇلۇقىدىن ئىماننىڭ نۇرىغا، نېمە قىلىدۇ؟ چىقىرىپ قويىدۇ. ۋە ئۇلارنىچۇ ئۆزىنىڭ مۇستەھكەم، راۋۇرۇس، تۈپتۈز دىنىغىچۇ ئۇدۇللاشتۇرۇپ قويىدۇ. لقد كفر النصارى القائلون بأن الله هو المسيح ابن مريم. قل أيها الرسول لهؤلاء الجهلة من النصارى: لو كان المسيح إلها كما يدعون لقدر أن يدفع قضاء الله إذا جاءه بإهلاكه وإهلاك أمه ومن في الأرض جميعا، وقد ماتت أم عيسى فلم يدفع عنها الموت، كذلك لا يستطيع أن يدفع عن نفسه، لأنهما عبدان من عباد الله لا يقدران على دفع الهلاك عنهما، فهذا دليل على أنه بشر كسائر بني آدم، وجميع الموجودات في السماوات والأرض ملك لله، يخلق ما يشاء ويوجده، وهو على كل شيء قدير. فحقيقة التوحيد توجب تفرد الله تعالى بصفات الربوبية والألوهية، فلا يشاركه أحد من خلقه في ذلك. وكثيرا ما يقع الناس في الشرك والضلال بغلوهم في الأنبياء والصالحين، كما غلا النصارى في المسيح، فالكون كله لله، والخلق بيده وحده، وما يظهر من خوارق وآيات مرده إلى الله، يخلق سبحانه ما يشاء ويفعل ما يريد. ئەلبەتتە، چوقۇم كاپىر بولۇپ كەتتى ناسارالار. نېمە دېگەنتى بۇلار؟ دېگەنتى چوقۇم ئاللا، ۋەلئىيازۇبىللا، ئىسا، مەريەمنىڭ ئوغلى بولغان ئىسا ئاللاھدۇر دېگەن. بۇ شەكسىز كاپىر بۇنى. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن مۇشۇ نادان، مۇشۇ بىلىمسىز ناسارالارغا شۇنداق دېگىنكى، ئەگەر ئىسا ئەلەيھىسسالام ئاشۇلار ئېيتىۋاتقاندەك تەڭرى بولسا، ھەقىقىي ئىلاھ بولسا، ئۇلار دەۋا قىلغاندەك، ئەلبەتتە، قانداق قىلاتتى؟ ئاللاھنىڭكى قادا، يەنى ئۇ قادا ئاللاھنىڭكى ئۇ ئىسا ئەلەيھىسسالامنى ھالاك قىلىش بىلەن، يەنى مەسىلەن، ئەجەل، قابىزىل ئەرۋاھ كەلگەندە، ئەزرائىل ئەلەيھىسسالام كەلگەندە ۋە ئۇنىڭ ئاپىسىنى ھالاك قىلىش ئۈچۈن بۇ ئاللاھنىڭ قازاسى كەلگەن چاغدا ۋە زېمىندىكى بارلىق ئىنسانلارنى ھالاك قىلىش بىلەن ئاللاھنىڭكى قازاسى كەلگەن چاغدا ئۇنى مۇداپىئە قىلىش كۈچى يەتكەن بولاتتى. يەنى دېمەك، قابىزىل ئەرۋاھ كەلگەن چاغدا، ئەزرائىل ئەلەيھىسسالام كەلگەن چاغدا ئۇنىڭدىن، ئۇنىچۇ مۇداپىئە قىلىپ، ئەمما دېيەلىگەن بولاتتى. ئۇنىڭغا ئۇ قابىزىل ئەرۋاھقا تەسلىم بولمىغان بولاتتى. ئۇنىڭ كۈچى يەتكەن بولاتتى. لېكىن ئىسا ئەلەيھىسسالام، نېمە، بۇ، ئىسا ئەلەيھىسسالام نېمە بولغان بولسىمۇ، ھايات، مەسىلەن، ئاپىسى ئۆلۈپ كەتتى مانا، مەريەم ئانىمىز ۋە باشقا ئىنسانلار ئۆلدى. ئەگەر ئىلاھ بولغان بولسا، بۇنىڭ كۈچى يەتكەن بولاتتى. ئۇنىڭ قادىر بولالمىغانلىقىنىڭ ئۆزى ئىلاھ ئەمەسكەن، بۇ ئاللاھتىن بولغان بىر روھكەن. ئاللاھنىڭ بىر ئەلچىسىكەن، بەندىسىكەن دېگەننىڭ دەلىلى دەيدۇ. ۋە چوقۇم ئۆلۈپ كەتتى ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئاپىسى مەريەم ئانىمىز ئۆلدى. ئۇ مەريەمدىن، ئۇ ئىسا ئەلەيھىسسالام ئاپىسىدىن بۇ ئىسا ئۆلۈمنى مۇداپىئە قىلالمىدى. شۇنىڭغا ئوخشاش ھەتتا ئۆز نەپسىدىنمۇ، نېمە قىلالمىدى، قادىر بولالمايدۇ. ئۇ ئۆلۈمنى مۇداپىئە قىلىشتىن قادىر بولالمايدۇ. دېمەك، چۈنكى بۇ ئىككىلىسى، ئىسا ۋە ئۇممۇ ئىسا، ئىككىلىسى بولسا ئاللاھنىڭ بەندىلىرىدىن بولغان بەندە بۇ. مەخلۇق. قادىر بولالمايدۇ ئىككىلىسى ھالاكنى مۇداپىئە قىلىشقا ئۆزىدىن. بۇنىڭ ئۆزى دەلىل. شۇنىڭغا دەلىلكى، چوقۇم ئىسا ئەلەيھىسسالام باشقا ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرىدەك بىر ئادەمكەن دېگەننىڭ دەلىلى. قانداقمۇ قادىر بولسا، ئىلاھ بولالىسۇن، ئۆزىدىن، بۇ نېمىنى، ئۆلۈمنى مۇداپىئە قىلالمىغان زات دەيدۇ. ۋە بارلىق ئاسمانلاردىكى ۋە زېمىنلاردىكى كائىناتنىڭ ھەممىسى ئاللاھنىڭ مۈلكى. ئاللاھ خالىغىنىنى يارىتىدۇ، خالىغاننى ئىجاد قىلىدۇ. ئاللاھ ھەر نەرسە كۈچ يەتكۈچىدۇر. تەۋھىدنىڭ ھەقىقىتى دېگەننى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى پەقەت رۇبۇبىيەت، رەب ۋە ئۇلۇھىيەت دېگەن سۈپەتكىچۇ پەقەتلا يەككە ئىكەنلىكىنى لازىم تۇتىدۇ. مۇشۇ ئىكەنلىكىنى ئىجاب قىلىدۇ. تەۋھىد دېگەن گەپ، بىر دەپ ئېتىقاد قىلىش دېگەن گەپ، بۇ ئاللاھنىڭ بىرلىكىنى ئىجاب قىلىدۇ. نېمە بىلەن؟ رۇبۇبىيەت سۈپىتى بىلەن ۋە ئۇلۇھىيەت سۈپىتى بىلەن بىللە ئاللاھ بىركەن دېگەننى شۇنى لازىم تۇتىدۇ. ئۇ ئاللاھقا ئۆزىنىڭ مەخلۇقاتلىرىدىن بۇ مەجالدا، بۇ رۇبۇبىيەت، ئۇلۇھىيەت دېگەن بۇ سۈپەت بارىسىچۇ ھېچ بىر كۈچ، ھېچ بىر ئەھەدى شېرىكلىشەلمەيدۇ. ئىنسانلارنىڭ كۆپىنچىسى بۇ شىرك ۋە گۇمراھلىققا چۈشۈپ كېتىدۇ. ئۆزلىرىنىڭكى بۇ پەيغەمبەرلەر ھەققىدە ۋە نۇرغۇن سالىھلار ھەققىدە بەك ھېلىقى ئاشقۇنلۇق بىلەن، قانداقكى ئاشقۇنلۇق قىلىپ كەتتى، ھەددىدىن ئېشىپ كەتتى ناسارالارمۇ مەسىھ ئەلەيھىسسالام ھەققىدە ئاشقۇنلۇق قىلىپ، ئىلاھ دەرىجىسىگە ئاپىرىۋالدى، ۋەلئىيازۇبىللا. شۇ سەۋەبلىك بۇلار كاپىر بولدى دەيدۇ. دېمەك، كائىنات ھەممىسى ئاللانىڭ. پۈتۈن جان-جانىۋار، پۈتۈن مەخلۇقاتلارنىڭ ھەممىسى ئاللانىڭ، پەقەتلا ئاللانىڭ قۇدرەت قولىدىلا بەس. ۋە خارىقۇل ئادەتتىن ئىبارەت مەيدانغا كەلگەن نەرسە ۋە نۇرغۇن ئايەتلەردىن ئىبارەت مەيدانغا كەلگەن نەرسە خاۋارىق، يەنى ئادەتنى يىرتىپ تاشلايدىغان، ئادەتتىن تاشقىرى، خاۋارىقۇل ئادەت. ئۇ پەقەت پەيغەمبەرلەرنىڭ قولىدىن چىقىدىغان، مەسىلەن، مۆجىزىدەك، مەسىلەن، بەزى بىر كارامەتلەر بار، ئەۋلىيالارنىڭ قولىدىن، يۈز بېرىدىغان. بۇنىڭغا ئوخشاش خاۋارىقلاردىن ئىبارەت بۇ يۈز بېرىدىغان نەرسە. ۋە نۇرغۇن ئايەتلەردىن ئىبارەت بۇ مەيدانغا چىقىدىغان، ئوتتۇرىغا چىققان نەرسە. بۇنىڭ قايتىش ئورنى ئاللاھقىلا. ئاللاھ قىلىدۇ بۇنى. ئاللاھ خالىغاننى يارىتىدۇ ۋە ئىرادە قىلغان، مەقسەت قىلغان نەرسىنىڭ ئۆزىنى قىلىدۇ دەيدۇ. خوش، ئايەت كەرىمىدە مۇشۇ ئادەمدى، من الظلمات إلى النور ويخرجهم من الظلمات إلى النور بإذنه دېگەن مۇشۇ ئايەتتە، بىر بالاغىي نېمە بار بۇنىڭدا؟ بۇنىڭ ئىستىئارە تەسرىھىيە دېگەن بىر گەپ بار. ئىستىئارە تەسرىھىيە. بۇ ئىستىئارە تەسرىھىيە دېگەن، بۇمۇ مەجاز لۇغىۋىنىڭ تۈرلىرىنىڭ بىرى. بالاغەت بارىسىدا. بۇنىڭدا ئەمدى مۇشەببەھنىڭ ھەزپى بولۇپ كەتسە بولىدۇ. مۇشەببەھ ھەزپ قىلىنىدۇ بۇنىڭدا. يەنى مۇستەئار لەھ مەھزۇپ بولۇپ كېلىدۇ. ئاشكارا كەلگىنى مۇشەببەھۇن بىھ ئاشكارا قىلىنىدۇ. يەنى مۇستەئارۇن مىنھۇ ئاشكارا كېلىدۇ. بۇنى ھەم تەشبىھ بەلىغمۇ دېيىلىدۇ. چۈنكى ئۇنىڭدىنچۇ ئەۋۋەلقى تەرەپكى مۇشەببەھ بە مەھزۇپ بولدى. مانا ئەسلى مىنەززۇلۇماتى ئىلەن نۇر دېيىلدى. دېسەك، بۇ يەردە مىنەززۇلۇمات، ئەۋۋەلقى تەرەپ قايسى؟ مىنەززالالە ياكى مىنەل كۇپرى، مىنەززالالەتى دېسەك بولىدۇ. بۇ كۇپرنى زۇلۇماتقا ئوخشىتىلدى. ئەۋۋەلقى تەرەپ ئاشۇ دالالەت شۇ. دالالەتنى زۇلۇماتقا ئوخشىتىلدى. ئەن نۇر دېسەك، ئىماننى نۇرغا تەشبىھ قىلىندى-دە. ھەر ئىككىلىسى، مەسىلەن، مىنەززۇلۇمات دېسەك، بۇنىڭدىن كۇپۇر، دالالەتنى زۇلۇماتقا تەشبىھ قىلىندىكى، ئەۋۋەلقى تەرەپ دالالەت شۇ. ئىككىنچى تەرەپ زۇلۇمات. ئىلەن نۇر دېسەك، ئۇ ئىمان، نېمە؟ تەرەپىل ئەۋۋەل، ئەن نۇر تەرەپىس سانى. دېمەك، بۇنىڭ ئىككىلىسىدە تەرەپىل ئەۋۋەل مەھزۇپ. قايسى؟ يەنى مۇشەببەھ، يەنى مۇستەئار لەھ مەھزۇپ. مۇستەئارۇن مىنھۇ، يەنى مۇشەببەھۇن بىھ مەزكۇر. ئۇ جەھەتتىن بۇنى تەشبىھ بەلىغ ھەم دېيىلىدۇ. مەسىلەن، خۇددى رەئەيتۇ ئەسەدەن يەختۇبۇ ئەلەل مۇنبەرى دېگەننىڭ ئۆزى مۇنىڭ تەشبىھ بەلىغ دەيتتۇق، مەسىلەن. مەن مۇنبەر ئۈستىدە خۇتبە ئوقۇپ تۇرۇۋاتقان يولۋاسنى كۆردۈم دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ يەختۇبۇ ئەلەل مۇنبەرنىڭ بۇ قەرىنىسى ئەنە. قەرىنە لەفزىيە. بۇ يولۋاس دېگەن ھەقىقەتەن يولۋاسچۇ، مۇنبەردە خۇتبە ئوقۇيالمايدۇ. مۇشۇچۇ يولۋاستەك شۇنداق شۇجائەتلىك، بىر نەرسىنى، ھەر قانداق لائىمنىڭ لەۋمىدىن قورقۇپ قالمايدىغان، باتۇر يولۋاستەك بىر ئادەمنىڭكى مۇنبەرسىز خۇتبە ئوقۇۋاتقانلىقىنى كۆردۈم دېمەكچى بۇنىڭدىن. يەنى بۇنىڭدىن بىر خاتىپنى ئەسەدكە ئوخشىتىۋالىدۇ. بۇ يەرنىڭ ئۆزىدىمۇ، مانا مۇشۇنىڭغا ئوخشاش. قانداق؟ بۇ يەرنىڭ ئۆزىدىمۇچۇ، ئىستىئارە تەسرىھىيە بار. ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيە. بۇنىڭدىن، شۇ زالالەت مەھزۇپ بولدى، مۇشەببەھ، زۇلۇمات، مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولدى. ئەن نۇر، بۇمۇ شۇنداق. بۇ يەردە، ئىماننى نۇرغا تەشبىھ قىلىندى. بۇ يەردىمۇ مۇشەببەھ بولغان نېمىنى؟ ئىمان مەھزۇپ بولدى. نۇر مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولدى. نېمە ئۈچۈن؟ ئىككىسىنىڭ ئارىسىدا تاشابۇھ بار. مۇشابەھەت بار. ئەگەر ئالاقە غەيرىي مۇشابىھ بولۇپ قالسا، مەجاز مۇرسەل بولۇپ كېتىدۇ. ئەگەر ئالاقە مۇشابەھ بولغان بولسا، مانا ئىستىئارە مۇشۇ. مەسىلەن، زۇلۇمات بىلەن زالالەتنىڭ ئارىسىدا ئىككىسى يول تاپالماسلىق، ئەدەمۇل ئىھتىدا. ئادەم قاراڭغۇدا قېلىپ قالغان ئادەم مەقسەتكە يەرگە بارالمايدۇ، كېچىلىكتە، مەسىلەن، قاپقاراڭغۇ بولۇپ قېلىپ قالسا. بۇنىڭدىنمۇ يول تاپالمايدۇ. زالالەتمۇ شۇ شۇنداق. زالالەتتە قېلىپ قالدى دېگەن گەپ، ئۇمۇ يول تاپالمىدى، ھەقتىن ئادىشىپ كەتتى، ئۇزاقلىشىپ كەتتى دېگەندەك گەپ. ئىككىلىسى زۇلۇماتتىمۇ، زالالەتتىمۇ مۇشابەھە نېمە دېسە، ئەدەمۇل ئىھتىدا، يول تاپالماسلىق. ئىمان ۋە نۇر دېسەك، بۇنىڭدىچۇ تاشابۇھ بار. مۇشابەھە، ئالاقە مۇشابەھە. قايسى جەھەتتىن؟ ئىككىسى ھىدايەتتە. ئانىڭدا ئەدەمۇل ئىھتىدادا، مانىدا ئىھتىدادا. تاشابۇھ بار. بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىستىئارە تەسرىھىيە ۋە ئەسلىيە دەپ ئاتىلىدۇ. چۈنكى ئەسلى دېيىشىمىز ئىسمىل جامىدنى ئىسمىل جامىدتىن ئىستىئارە ئېلىندى. ئەگەر پېئىلنى پېئىلدىن ياكى ھەرپتىن مۇنداق بولۇپ قالسا، تەبىئىي بولماقچى ئىدى. ماۋۇ ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيە بولغان بولدى. خوش، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.